ንሕነቱ ናይ ራምቦ ፊልም ዘይርአየ ሰብ የለን ግን ርግፀኛ እየ ማንም ሰብ ራምቦ ወዱ ከም ዘለዎን ናይ ባዕሉ ፊልሙ ከም ዝሰርሐን ኣይፈልጥን ሎማዓንቲ ፍልይ ዝበለ ናይ ወዲ ራምቦ ፊልም ሒዘልኩም መፅእ ኣለኹ ከምቲ ልሙድ ንቻናልና ሰብስክራይብ እዚ ቪድዮ ድማ ላይክ ኢልኩም ጀምርዎ ክሳብ መወዳእታ ሰናይ ፃንሒ ፊልም ናዝ ጅምር ሊስታል ቆልዓ ናይ ራምቦ ፊልም እናርአየ ፀኒሑ ካብ ሲኒማ እናወፀ እዩ ሊ ንገዝኡ ከይድ እንከሎ ንሰብ ንኽርብሸላ ዝረኸባ ዕድል ኣየባኸንን እዚ ረባሽ ቆልዓ ዝነብረሉ ሰፈር ሜሪ ዝተባሃለት ክልተ ደቃ ቤናን ትከባኸብ ሰበይትላ እቲ ሓደ ተባዕታይ ወዳ እውን ዊል ይበሃል ዘይ ከም ሊ ብጣዕሚ ፃባየኛን ብዙሕ ዘይርብሽን ቆልዓ እዩ ዝፈትዮ ነገር እውን ብሓሳቡ ዝሰርሖም ታሪኻት ኣሽንቱ የተሓዊኡ ምስኣል እዩ ሓዊኡ ዘዕበየ ነንጭዋ ቀሊቡ ወናው ገዛ ምስ ተመለሰ ኣብ ናይ ኣቦኡ ጃኬት ጽብቕቲ ሰዓት ምስ ረኸበ ሒዝዋ ንኽዞር ይውስን ኣብቲ ዝቕፅል መዓልቲ ዊል ነታ ሰዓት ሒዝዋ ናብ ትምህርቲ ይኸይድ እቲ መምህር እናምሃሮም እንከሎ እውን ዊል እንከይተረአየ ስእሉ ንኽስእል ካብቲ ክላስ መሊቑ ይወፅእ ኣብታ ሰዓት እሳውን ሊ ካብቲ ሓደ ክላስ ምስ መምህር ተፃሪፉ እናተባረረ ይርኦ ሊ ብናይ ዊል ድፍረት ሓፊሩን ፈሪሑን ንኸይርአ ተፀጊዑ ይፀንሕ ሊ ከይዱ ደይከደን ክርኢ ቅንዕ ይብሎ ግን ብናይ ቴኒስ ቦል ገይሩ ርእሱ ይወቕዖ ሊ እታ ኩዕሾ ንኸቐብሎ ነጊርዎ ዊል ንኸምፀሉ ምስ ተስአ ሊ ቀሪቡ እታ ናይ ስእሊ ደፍተሩ የልዕላ ኣብታ ሰዓት ንሳውን ናይ ዊል ዝዓበየ ፍርሑ ሓቂ ኮይኑ ይመፆ እታ ደፍተሩ ካልእ ሰብ እናንበባ ምርኣይ ዊል ደፍተሩ ንኽምልስ ምስሊ እናተዋእሱ እንከለዉ እውን ዓሳቲ ነብረላ ነበረት ብርጭቆ ሰይሮም ናብ ናይ ዳይሬክተር ክፍሊ ይስደዱ ሊ እውን ዊል ብጣዕሚ ፈሪሑ ከም ዘሎ ምስ ረአየ ሰዓትካ እንድሕር ሂብካኒ ኩሉ ጥፍኣትን ሓላፍነትን ባዕለይ ክወስዶ ኢሉ ንዊል ይነግሮ ዊል ካብቲ ዳይሬክተር ብጣዕሚ ፈሪሑ ስለ ዝነበረ እታ ሰዓት ሂብዎ እናጎየ ንገዝኡ ይኸይድ ብዙሕ ከይፀንሐ እውን ሊ በቲ ዳይሬክተር ተፀሪፉ እንተኾርዲሉን ካብቲ ቢሮ ይወፅእ ኣብቲ መዓልቲ ንሱ ናይ እንግሊዝ ተምሃሮ ብፊልድ ናብቲ ትምህርቲ ቤት ይመፁ ካብታ ባስ ክወርዱ እንከለዉ እውን ነዲደይ ዝረአዩ ተምሃሮ ኩላቶም ብመልክዑ ይድነቑ ኩሉ ሰብ እቶም ሓደሽቲ ተምሃሮ ተደኒቑ እናጠመተ እንከሎ ሊ እታ ዕድል ነቶም መምሃራን ንምስራቕ ይጥቀመላ እናሰረቐ እንከሎ ግን ዊል ስለ ዝረአዮ ንኸይፍለጥ ኢዱ ዝተጎድአ ይመስል ንኽሕግዞ ንዊል ነጊርዎ ኣብ ሓደ ወንበር ከይዶም ኮፍ ምስ በሉ እውን ቲና እውን ምስተን ካልኦት ናይ ሃይስኩል መምሃርታ መፅያ ንሊ ተፃሪፋቶ ትኸይድ ሊ ንቲና ምንም ከይመሰሎ ሰናዊትዋ እታ ባስ ከይመፀት ንገዝኡ ከይድ ስለ ዝደልየ ናይ ሰባት ሳይክል ሰሪቑ ክኸይድ እናፈተነ ይፀንሕ ግን ዊል ሊ እግሩ ከም ዝተጎድአ ኣሚኑ ስለ ዝነበረ ንገዛ ከም ዝማልኦ ነጊርዎ ብሓደ ይኸዱ ኣብ ናይ ሊ ገዛ ከብፅሑ እንከለዉ ዊል ዓበይቲ ኣረግቶት ሰብኡት ዝንከባኸብሉ ቦታ ምዃኑ ይፈልጥ ሒዝዎ እናኣተወ እውን ዊል ነቶም ኣብኡ ዝነብሩ ዓበይቲ ሰባት ንምድንዳን ዕድል ከም ዘይባኽን ንርኢ ዊልና ሊ ናብቲ ውሽጢ ገዛ ምስ ኣተዩ ሊ ዝሰረቆ ንብረታት ዝሓውቀሉ ጋራጅ የርእዮ ካብ ሚስተር ፍራንክ ዝተባሃለ ሰብኣይ ሰረቆ ናይ ሓሰማ ብርጭቆ ንኽጫወትላ ንደገ ሒዞማ ይወፁ ዊል ኣብ ርእሱ ኮፍ ምስ ኣበላ ሊ ብማንቲግራም ገይሩ ንኽወቕዓ ይዕልም ዊል ዓይኑ ተዓሚቱ ስለ ዝነበረ ግን እንታይ ከም ዝፍጠርሎ ይፈልጥን ዕድለኛ ኮይኑ ዊል ንዕኡ ከይወቕዐት እንታ ብርጭቆ ትወቅዕ ኣብታ ውሽጢ ዝነብሩ ሳናት ምናኣረየ እንከለዉ እውን ንሊ እቲ ዝሰርሐሎ ፊልሚ ዋና ተዋስኣ ንክኸውን ይሓቶ ግን ኣብ መንጎ ወግዖም ዓብዪ ሓው ንሊ ሎሬንስ ናብኦም ናመፀ ምስ ረአይዎ ንሊ ኣብቲ ልዓሊ ተንጠልጢላና ዝነበረት ጃልባ ደዩ ንኽሕባእ ይነግሮ ዊል ኣብታ ጃልባ ተሓዊኡ ሎሬንስ ምስ ኣዕረኽቱ ኮይኑ ንሊ እናቐጥቆጦ ክርኢ እንከለውን ብጣዕሚ ይሓዝነሉ ድሕሪ ዝተወሰነ ግዜ ሊ እታ ዊል ዝሃቦ ሰዓት ነቲ ዓብዪ ሓዉ ከም ናይ ልደቱ ውህብቶ ክህቦ ይሙክር ሎሬንስ ግን እታ ሰዓት ተቐቢሉ ንንእሽተይ ሓዉ ከየመስገነ ይሰዶ ኣብ ተመሳሳሊ ሰዓት ዊል ኣብቲ ዝተሓውኡሉ ጃልባ ኮይኑ ናይ ራምቦ ፊልሚ ኣብ ቴሌቭዥን ተወሊዑ ስለ ዝነበረ እናረአዮ ይጸንሕ ካብታ ሰዓት ሳንድሓር እውን ንራምቦ ቀዳማይ ኣፍቃሪ ይኸውን ብናይ ራምቦ ፊልሚ ብጣዕሚ ተመሲጡ ስለ ዝነበረ እውን ክንዲ ዝተኽኣሎ ኣድቬንቸር ንኽሕልፍ ይፍትን ብናይ ሰብ ካንሸሎ እናጎየ ካብ ከልቢ ምስ ኣምለጠ ብግራት እናጎየ ናብ ሓደ ፋብሪካ ይበፅሕ ኣብቲ ማእኸል ግራት መፍርሒ እንስሳት ደው ኢሉ ምስ ረኸበ እውን ብሓጭን ዝወግኦ ምሲሉ ብሓሳቡ እቲ መፍርሒ እንስሳት እናጥቅዖን እናሓነቆን ይሓስብ ዊል ብሓሳቡ ዝደልዮ ነገር ናብ ሓቂ ቀይር ከም ዝኽእል ስለ ዝፈልጥ ንነውሱ ንናይ ራምቦ ዝቀራረብ ጠንካራ ሰውነት ይህብ ኣብታ ደቂቃ ንሳ እውን ንባዕሉ ወዲ ራምቦ ዝብል ሽም ይህብ بحساو እውን እቲ መፍርሒ እንስሳት ኣቡኡ ጠሊፉሉ ስለ ዝኾነ ንኡ ንኸድሕን በቲ ጫካ ክሓልፍ ነይርዎ ዊል በቲ ጫካ ከይድን ከሎ ዝነፍር ከልን ካልኦት ብዙሓት መሰናኸልን ነይሮሞ ግን እቲ መፍርሒ እንስሳት ስዒሩ ነብኡ ዝኾነ ራምቦ ሒዝዎ ይኸይድ ሓሊሙ ወዲኡ ካብ ድቃሱ ክትስእን ከሎ ትምህርቲ ቤቱ ብሓሳቡ ናይ መቃለሲ መይድኡ ይገብሮ
بحساون فرات خلنا دروي كومبوم بنا تفنجري ريو درامبو خمسلون كارواتو انا رؤسي اسرو لي كموترو كاو كلاس تواريرو نويل كرخوان كلو فيلم قرصات جمهورلو غيزه نغيرو بزعوا فيلموم نمانم سب نخيزارو ينغرو اديو نويل زخونت ميري ناي باو ساعات اطفيوا سلازريتو تناديدا نفت انسسات زلوالو بوتا نخيخت نغرو افت زقطل معلتي ويل فيلم نمقراص دلو خوينو ناو لي خيد لي جنحاو قرصي شرحلو سلازنره كساو زود جدن كصبا نيرو ات معلت نسو سنا زيولو بوتا خيدوم لي انقرصه ويلون حدغኛ ተጋራትና ተገረ እናስሐቆንና ቆረጾን ይውዕል ويلون بتحጓስ نوعلو ودرام بويلنا صوعه بتጫካ بتفلالیو ተጋራትና ርኤ ይጎይ ግን ዊል አዲኡ ከቤተ ክርስቲያን ቅድመ መምላሳ ከይዱ ምሳሕ ከዳሊ ስለዝነበሮ ሓዲጎ ይኸይድ ዊል አዲኡ ኩሉ ናይ ገዛ ስራሕ ክትሰርሕ እንከላ ብጣዕሚ ከም ትደክምን ከም ትችገር ነስተውዒልዩ ክሕግዛ ሓሲቡ ንምሸቱ ዊል ናብቲ ናይ እንስሳት መሕደሪ ከይዱ ጫሙኡ ብመጋዝ ገይሩ ይቆርጾ ሜሪ ምስ ሓዋና ቤተ ክርስቲያን ክኸዱና ተዳልዮን ከለው ጫሙኡ ስለዝተቀደዱ አቀዲሙ ናብ ዳ ሰፋይ ኸይድ ከም ዘለዎ ይነግራ ጫሙኡ ነቲ ሰፋይ ሂው ዊል ካልሱ ጥራይ ገይሩ ናብ ሱፐርማርኬት ይኸይድ አኡውን ሊ ንብረት ሰሪቆና ከደም ስረዮ ንሱ ዝገብረሎ ሪኡ ሰሪቆም ስኡ ይኸይድ ፊልሙም ንምቅራጽ ናብ ጫካ እናኸዱን ከለው ሊ እቲ ዊል ዝጸሓፎ መጽሓፍ ስለዝረአዮ ኣብቲ መጽሓፍ ዘሎ ታሪኽ ፊልም ገይሮም ንኽሰርሕዎ ይሓስብ حجفت فيلمي ناي ودرام بلو اختو ابو كايت انسسات مفرحين مدحانيو جن تكأت اكاتر سلازينوروم لي افتناي ارقطوت معقو زغمت اتو فرانك زتهال عوي ساي نا فيلمو يأتيو جن حنت نرس تناديدا نافت خفلاتها قرصوم تقارصلوم كاوصومن كالي سن غيرو بشوم ناو ጫካ خيدوم قرصوم يقصلو ويل بجمت تنطلطلو كاوم نافت قالاي مساته محماس كم زي خل ذكيرو اناوي نلي نخدحنا ينغرو لي مجمرا زتون لو مسيلو سويلنا ريو صنيحو كم زطلق مسفلط اجن كدانوصو نخدحنا ناغوي اتي كافت قالاي كلتيوم بسلام وسوصو كاب حزن دحار ناي دم حواتينا بمال بتنز دميا ايدوم كلتيوم يجاوطو اناوغعن كلوون لي اتاويل زهاو ساعات ناي زموتو بو مخانا يفلد بزعولو دوحاتون كلوون لي ابو قدم عامتات كم زموتن اديو نخالي ساي مستمرعيت حديقاتهم ناو كالي عاد خمس خدت ينغرو ويلون كم لي زال عرك سلازلو حقوسكم زخونن او هيوتو كم ما انت دسيلو خم زي فلت النغيرو نغزوم يخدو نمشتو ويل نغزا خيدن كلو مسوم نافت بيت كريستيان سلازي كده مسديون حدا ساعات ملو نخصلي يجدد جوش تتهاله ساي نميري ود خصوايو بتعم سلاز غير لولو مقنه كاوز حزنيو اعري خافت ار غير حقه نابونو ملسيلو نميري تنقا أفت زغط المعلتي ويل أدو حيزاتو نا بيت كريستيان تخيد ويلون كافت استوهالو نا إزغاوير منجدي بتعمر يحقو بمصنحو بتعمي حزن كوم مسلي زخوناون نفتو مسلي فيلم نقرصو تقاطيرو ملو نورو بوتا كي مصاي ترف ليون كاميرو يحيزو نويلنا تتصبيه او يوعل بصباحيتو نتمرت تخيدن كلو لي او تناديدو نمنتاي زي مصاخا بلو معلت خصبيه كاو عيليلو نويلي زارو سعود ماويل نا بيت كريستيان كيدو منبارون مسلي محازوت كوينهم قصلوهم زي خلون ينغرو لي اذا مسمعه زريكا نجر لني نعنا يلو نويل حزوي يخيد بحدا كازنا خفيتون اتويل بحساو زريو زنا فركلي نفيلمهم قرص اخون سريحهم زقمطو يريو ويل اتو بحساو زريو نرخلي اي حق خوينو سلازريو اتو استمهارو درو رسيعو مسلي غጫوت يخيد بتوجن دي استهاله كإنجليز مص تمهاري أقولات تمرتيت نخصح مؤ تسليفن يصنحا جن ديدي اتورفا خيتودأ تسلاچو حدي جوان يخيد دانكن استهال عركون نديدي نخزناقع قال حساب ممتع يجمر أفتو مساسال ساعات نتزنفر كلو يمسرعيو دانكن حيزوه نوغيه نفتو يلزللو بوتا يخيد ويل نتزنفر كلو يحيزو ننوح جيزا خطنحي كالن اتنفاسون نفت نايت مرتيت انسا انا قروي وسدو سلازنورا لي كاميرو حديقو نخو حقزو ناغويه يخيد جن كلتيوم حيزوماون تطوكتلي كالتن اتات نفر كلوي نفتوشته انساعتها نحدقا جيزا دول تولع اتو مساسل ساعات بروفيسور مايك جحمنا قورت انكلو اتابان بلاوي عطو مقصف انجو توقعو اتمامهر بتمشكوت وطيوم سرعيه لي اتقامد حيزوه سلازرعيه نو قطعو يقايا ليون اتشكر كم زولة تردئوه نويل اتا كاميرا حيزوان خيدي نقرو ويل اتا كاميرا حيزو خيدن كلو متحفو بدان كان نعرختون تساريق خمستو سدت يفلتن اتون قلعتون ات متحفن بيوم ات تاريخ بتحمي فوتيو لي افت تمرتيت بوزح شجر سلازفتره نحدثومن كافت تمرتيت يبارر حاو دانكنون بمكينو متيو حيزوان غزو يخيد نغزو من ناخدون كلوون دانكن نديهم دويلو ما ازكم تملسي حتى
نوارح صنيحة ولا حنت جزء دويلا سلزي طيقتهمون بتعمين نادد ويل اتازفوتيا مصحفن زفوتي عركون احد معلت بمسانو حزينو او شنتويت كوفيلو يصنح ግን ብዙሕ ከይጸንሑ ዳንከንን ኣዕርኽቱን ናብቲ ሽንት ቤት መጺኦም ነዊል ሒዞሞ ናብቲ ትምህርቲ ቤት ይምለሱ ኣብ ውሽጢ ምስ ኣተዩ ዲድየ ሽጉጡ ጠቂሙ ዝተፈላለየ ቃላት ምስ ተዛረቦ ኣብቲ መጽሓፉ ዘለዋ ምዃነን ይፈልጥ ጎዝ ተዋን ምዃኑ ንምርኣይ እውን ንባዕሉ ዝቐተለ ምሲሉ ኣብ መሬት ወዲቑ ንዊል ክእለቱ የርእዮ ወዲኡ ምስ ተስእ እውን ንዊል ፊልምኻ ብጣዕሚ እየ ፈትዮ أنا ون تواصل أنا مخان حلم سلازلني استخاون في المخان خودا أنا ون حلمي نخاجد نتحقق زيلي نقرأ ديديجن بينو زي كونه تونكالوت مسوزو على عرفتون أفت فيلمي تكات أكاتر كونهم كانوا صرحين نقرأ أفت زغط المعلتون نفت شاكا خيدهم نعم جمرة قرص أمي جمرو ويل إنها تنكسا سنكلو أربعة النينجاتات ماتيوم يتقعوا جين ديديه كيدهم جيه ماتيو والفز بهالكاركتر حيزو نخلهم توم نينجاتات يوقعهم مسو درامبو تتأميرون أبونا مقلاش كم زحقو زقالي عتيلو قلنا تمرتي الدول أفتا ساعات ساسلز تدولت كارتان خوك أروتو يقددو لي تواريرو أو جزء تقومت أولو ساعات ناينا اشتي فيلم سرح توددر كما يلقى خمس غقل إن حسوي وعل لي نفتو ددر كأت تخوينو زتو ودأ فيلم خهليون نيوو جن حجي زي تملؤون زتو قرارو تنكرس أتات رحم نيوو لي سومن حالفو كسعت وديو نات مرتخ ملسن كلو نويل كدنقص أي مكر جن ديدين أرختو الماتيومنات خلاخلو الخرئن كلو نو حالتو يدنقص ويلجن نجرات نمرجع نلي في ليبيلو حدشتنا فيلم مسارحتهم مخانون كبصلاتهم نخيروني نقرأ دحر ساعات ديدي كلاتهم فلوطاتهم هاروت تمرتيت تاكلوا مدلاو يدالي ليك المحجي نازخون مدلاو تعدي مسلا زي فلت افتوش تاتيو انتاي كم زغبر يفلطن دحرستو سنه دقائق لي بتاع مسلا زدبرو نويل بعد نخودي حتو ويلجن بزوم حدش تعرفتو صبو جيزا سلا زحلفلو كتصنح خمس دالي نغرو نمشتو ويل نغزو خيدو امدقاسون كلو اديو ميرت موصو حدا جيزا قول عن كلا حدا جزا صبو مزيكا بترغاغام تسمع نيرا بتعم سلاز فوتيتون كل جيزا نخد سمعو كاسيت مጫወቱ تجزء ولدان حواتان اتكاسيتنا سمعت مسرخو واغن كحماق منفس نخحليوا اتكاسيت كقاصلوا يوسنو ግን ኣነ ኣይኮርኹን ንዓይኒ ምሕላይ ዝተገበረ ጽቡቕ ውሳነ ኮይኑ ይተራእየኒ ንስኻውን ካብ ናይ ፈጣሪ መንገዲ ከርሕቐካ ዝኽእል ሕማቕ ነገራት ትኹረትካ ንኸይትስረቕ ርሒቕካ ጽናሕ ኢላ ንወዳቱ ነግሮ ኣብዚ ሰዓት እዚ ግን ዊል እቲ ፊልም ናይ ምቕራጽ ድሌቱ ልዕሊ መጠን ወሲኹ ናይ ኣዲኡ ምኽሪ ከይሰምዖ ይተርፍ እቲ ለይትሱ እውን ካብ ገዝኡ መሊቑ ፊልም ንምቕራጽ ናብቲ ጫካ ናብ ኣዕርኽቱ ይኸይድ ብዙሓት ኣዕርኽቱ ንዲዴ ኣብቲ ፊልም ዝቕረጸሉ ቦታ መፂኦም ብዙሕ ስለ ዝሓገዝዎም እውን ነቲ ፊልም ቀረጻ ይዳለዩ أزانا حز قرصا وولفنا ودرامبون كونريلن بحدنا خدون كلو نتو مفرح انسسات يرخوو افت قرصا ساعتون نتو مفرح انسسات نوقعوان كلو لي بعنጨይቲ بجيجا ديدي وقعمو ونسحيتنا مريت يودق عرفتو نديدين حجزوان كلو ليناويل وانا تواس اكت كون دليخ خوقع خيتو هيلوم يبعسون اتقرصا بصبق منقد بزي مودو تناديدو ويل نغزو خملسن كلو لي بمشكوتنا تصوعو يسمع اتون كالو اتسوات كيسمعو فيلم قرصهم نخصلو لي نويل حتو ويلجن أديو نخيت سمعن فيلم خمس قرصلو نخيت فلتن رحقو نخيدي نقرو لي إزم السمعة بتعمي حزن يقرتا نخحاتو وهبتو غي ترفعيو حيزو لماتيو نيرو لي اتحيزو لنارو وهبتو نافتت كل تدرويوو كاميرو حيزو خيدن كلو ميري كل زارو سميعات صنح ويل نقوه غينو كعارات خوردن كلو أديو ميري مسحاو جاشوا ناو كالي اتمرتيت نخوصدو انا تداليت صنحو ويلون نفط بيت كريستيان كخير كم زي دل نجيرو كاب إدجو شمليتو نفط قرص أزجبرو لبوتا يخيد نفط بوتا مستصحة كلاتهم توم عرفتو نت فيلم زاد اللي مدلوات ناجور خريم كلو بتعمي حجوس لي كاميرو حيزو نفط نايك قرص أبوتا خمتسن كلون دقيمو مبقاس يجمرو عروتو نديدي نويل زاريوم نلي بأماننا درويو كفت نايك قرص أبوتا يبارو لي ندحريت كتمتن كلو بويل استدرويت ابنو قعاتو كفت بوتا يملت ليك خادن كلو اتا كاميرا قديفوا سلازنبره بزي كوت فيلم مقراص يوسنو جيبنا شوفرو ات فيلم نقرصن كلو وغن ديدي قصصر سينو اتا ماكينا نا حصور تጋጨ ويل قوتا اسيرو سلازينورون كافتا جيب نطيرو ناو كارتا ماي اتي نغرات كدو بلعليو تنطلاطيلو زنبره نورت ناو لعلو ويل صديفو اوشت تكارتا ماي صقطو اتون كالو تعرختو نويلو كندم حجاز كاو صدف نورت نعوم نخيوقعم حديقوم وي حدمو ويل سو نخدحنو ان اوينا تصوعن كلو
بزمت خيتوهاله لي كافت كارتا ماغوتيتو يوصوم بس حدش تعرف تخوينو سلز طلمو انا تنادده نويلنا تزارون كلون كالي نورت صديفو لي اغرو يوقع كلتيوم نا هوسبيتال توسيدوم حكمنا نا تغورولوم يصنح غزو مستملسو نا ميري تومنا بيت كريستيان سوات مصيوم ودا ممحياش تزيريو كافت بيت كريستيان كم تبارر ينغروا جوشوان تومنا بيت كريستيان سوات مسكدو ميري نا ودا خيدا ترين كلا بتعم حزينو يصنحا ميرون ودا بتعم حزينو سلازريتو حقيفاتنا خيت صنيحا تالي زمصلو سطوتا انتاي كم زنهرت نخريا نليتهو تاباكو خفيتو افتا وجتي تناي بو ساعات مسرعياون بتعمي حقوس እቲ ሴሚስተር ተወዲኡ እቶም ናይ እንግሊዝ ተምሃሮ ንዓዶም ክምለሱና ተዳልዮም ከለዉ ዲድዬ ብብዙሓት ተምሃሮ ናይ መሳናበቱ ውህብቶ ይወሃብ ዝተወሰነ ሰሙናት ሓሊፉ ሊ ገና ሕጂ እውን ካብ ሆስፒታል ይወፀን ዊል እውን ከይዱ ንኽሪኦ ውህብቶ ይማልአሉ ሊ ግን እንታይ ምዃና ከይረአ እታ ውህብቶ ናብ ዳጓሓ ፊእትዋ ኣብታ ሰዓት ንሳውን ዳንከን ሓው ንኽርኢ ናብቲ ሆስፒታል ይመጽእ እታ ነርሱን ምስኡ ዝተረኸበ ዝተሰዋወረ ካሜርኡ ንሓው ትህቦ ሊውን ኣብ ዓራት ደቂሱ ቴሌቭዥን እናርአየን ከሎ ትኸኣትዩ ሓሲቡ ነበረ ናይ ፊልሚ ውድድር ተወዲኡ ሓደ ሰዓረ ቆልዓ ዋንጭኡ እናተቐበለ ይርኢ ኒዴ ንገዝኡ ተመሊሱ ናይ ሓው ፊልም እናርአየ ንጸንሐ ዊል መጺኡ እታ ካሜራ ዕርይዋ ድሕሪ ዝተወሰነ ሰሙናት ሊ እግሩ ድሓን ኮይና ካብ ሆስፒታል ክወፅእ እታ ኣምቡላንስ ሒዛቶ ትኸይድ ግን ጠጠው ዘለት ኣብ ገዝኡ ዘይኮነ ኣብ ኣፍ ደገ ሓደ ሲኔማ እዩ እቲ ሹፎር ሊ ናብቲ ውሽጢ ሲኔማ ሒዝዎ ከኣትን ከሎ ኩሉ እቲ ወንበራት ከም ዝተተሓዘ ይርኢ ኣብ ቅድሚት ንኡ ዝተረፈት ወንበር ነይራ ኣብኣ ኸይዱ ኮፍ ምስ በለ እቲ በዕሎም ዝሰርሖ ፊልም ኮይኑ ይጽንሕ ሊ ንባዕሉ ኣብ ዓብዪ ስክሪን ብምርኣይ እውን ሊ ብጣዕሚ ይሓፍር ግን ሰባት እቲ ፊልሚ ብጣዕሚ ፈትዮሞ ይዘናግዑ ከም ዘለዎም ስርአየ ግን ብጣዕሚ ይሕጎስ ዘይፈለጦ ነገር ዊል ምስ ዓብዪ ሓዊ ሎሬንስ ኮይኖም እቲ ፊልሚ ብደንቢ ሰሪሖም እቲ ዘይቀረፅዎ ክፋል ፊልሚ ካብ ናይ ራምቦ ትኽክለኛ ቀረጻታት ወሲዶም መሊኦም ፊልሙ ከም ዝገበርዎ እዩ ሊ እንከይተጸበዮ ኣብ መጨረሻት ፊልሚ ንሓዊ ሎሬንስ ይሪኦ ንንእሽቲ ሓዊ ዝንከባኸብ ዓብዪ ሓዊ ብዘይምዃኑ እውን ንሊ ይቅርታ ይሓቶ እቲ ፊልሚ ክውዳእ እንከሎ ሊ ብጣዕሚ ስምዒታዊ ኮይኑ ምብካይ ይጅምር ኣብታ ሰዓት ንሳውን ዊል ናብ ሊ መጺኡ ገዝኡ ንክኸይድ ይሕግዞ ሊ እውን ኣብ ህይወቱ ዝበለፀት መዓልቲ ከም ዘሕለፈ ይነግሮ ፊልምና እውን ከምዚ ኢሉ ይውዳእ ፈቲኹም ትኩን ተስፋ ይገብር ሓሳብኩም ኣብ ኮመንት ግደፉለይ ደጊምና ክሳብ ንራኸብ ሰናይ ጻንሒት